سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگے یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی بیگاہ نظر آباد بازار ما رویں، رمضان شریف چلگائیں۔ اور رمضان شریف بارا جست کنیں، اسلامی سوال مارا جست کنیں کہ رمضان شریف چچو اشرام۔ نو مردم من چے جواب دیاں، شما بلے مردم جست کنیں اسلامی سوالی، بارے جواب مارا چے دیاں۔ رمضان شریف چچو اشرام؟ اشرا نزانی۔ ہاں، اشرا نزانے۔ رمضان شریف چچو اشرام؟ رمضان شریف سے اشرا۔ کجا کجا ما؟ اولی سے کجا؟ تو زانے رمضان شریف اشرا؟ اولی کجام، دومی کجام، سیمی کجام؟ سالا سنی رمضان شریف چچو اشرا؟ رمضان شریف نو تو بسان۔ نو اشرا؟ ہاں۔ تو زانے پاو پاو ما؟ چو من نزان۔ چو نزان نو اشرا۔ حاجی فضل من بگوش کن کہ رمضان چچو اشرا؟ سے اشرا۔ سے اشرا۔ نام زانے؟ نام شنی ہمیشہ سے اشرا۔ ہمیشہ رمضان سے اشرا؟ سے اشرا۔ تو نزانے کوئی کوئی نام نزانے۔ رمضان چچو، رمضان شریف چچو اشرا؟ چچو؟ سے اشرا۔ سے اشرا۔ اولی کجامی؟ اچھا، تو اشکتا کہ سے اشرا، نام نزانے۔ رمضان چچو اشرا؟ سے اشرا۔ سے اشرا۔ اولی کجامی؟ کے؟ رحمت، برکت، مغفرت۔ رحمت، دومی کے؟ برکت، مغفرت۔ برکت، سیمی کے؟ مغفرت۔ مغفرت، اچھا، رحمت، رحمت، جی؟ ہاں، چونے؟ رمضان شریف چچو اشرا؟ چچو اشرا؟ رمضان شریف اشرا نزانے چچو کانا۔ انو رمضان شریف نا؟ ہاں۔ چچو اشرا رمضان شریف؟ رمضان شریف سیاں۔ سے اشرا۔ ہاں۔ اولی کے نام زانے؟ ہاں۔ ہاں۔ یکی بخشش۔ یا بخشش کجامی؟ بخشش سے اشرا، سے اولی کجامی؟ اولی اشرا ہیں۔ اولی اشرا جند ہیں۔ اولی اشرا جند ہیں؟ ہاں، ہاں۔ یکی بخشش ہیں۔ بخشش ہیں۔ یکی مغفرت ہیں۔ یکی مغفرت ہیں۔ اولی کے نام اشرا ہیں؟ ہاں۔ دومی کے نام؟ مغفرت ہیں۔ مغفرت، سیمی کے نام؟ سیمی بخشش ہیں۔ بخشش ہیں۔ اظہر۔ ہر رمضان شریف چچو اشرا؟ رمضان شریف چچو اشرا؟ سیاں۔ رمضان شریف سے اشرا۔ اولی کجام؟ اولی۔ دومی ہم یاد کتا۔ سیمی ہم یاد کتا۔ سیمی ہم یاد کتا۔ اچھا۔ رمضان شریف چچو اشرا؟ اچھا، اچھا۔ ہاں، ترا کولا کرا مولا ہے۔ اشرا نزانے؟ اب رمضان شریف ہے، انو چچو اشرا، ٹوٹل اشرا چچو رمضان شریف ہے؟ رمضان شریف اشرا ہستے نا، اشرا من 10 10۔ تو نو گوشو۔ چچو اشرا؟ رمضان شریف چچو اشرا؟ رمضان شریف۔ تو دام اشرا۔ نو من گوشگا کسا، من نزان رمضان چچو اشرا۔ تو اولی اشرا حالتا، دومی اشرا شروع ہے۔ کنو دو سو روچ بعد سیمی اشرا رمضان شریف شروع بینا۔ اولی اشرا چی گوشتگا؟ چیا؟ رمضان شریف اولی اشرا چی گوشاں؟ آ کہ اللہ نا؟ آ چی گوشاں؟ اولی اشرا اللہ؟ نہ، رمضان چچو اشرا؟ رمضان سے اشرا۔ سے اشرا، اولی کجامی؟ ہاں؟ اولی کجامی؟ نزانے۔ دومی کا؟ زندہ دار۔ روچگے نام واسطہ ما دوست کسانی کنی کہ رمضان شریف چچو اشرا؟ چچو اشرا؟ سے اشرا۔ سے اشرا تی۔ اولی کجام؟ دوست نام ہے۔ رمضان شریف چچو اشرا؟ سے اشرا۔ سے اشرا تی۔ اشرا عربی گندے نا؟ اشرا عربی۔ اشرا مانا 10۔ 10۔ نو رمضان سے اشرا 10، 10، 10، 30۔ اولی اشرا نام چی؟ اولی اشرا نام برکت۔ برکت۔ دوم کے؟ دومی چی بیا؟ چی؟ دومی کے؟ اولی برکت۔ اولی برکت نہیں، ارے۔ ہاں۔ مغفرت۔ مغفرت۔ اولی مغفرت ہے۔ اولی مغفرت۔ دومی برکت ہے۔ سیمی۔ سیمی آسا چی؟ پناہ۔ جہنم آسا چہ پناہ۔ اچھا، گوہرام، انو رمضان شریف روگا ہے نا؟ رمضان شریف چچو اشرا؟ اشرا، سے اشرا۔ سے اشرا۔ اولی اشرا نام چی؟ رمضان اولی عشرہ، بلے سئے عشرہ روگا۔ اور چو ما زانے سئے عشرہ نا، ہر یک عشرہ یک نام پرے نا۔ اولی کے نام دگری، دوم کے نام دگری، سیم کے نام دگری۔ تو زانے؟ نہ من۔ تو نہ زانے، تو نہ زانے۔ شما جندی زان، تے جندی زان؟ ما ہو زانے۔ تو نہ زانے۔ ما زانے۔ ما زانے کہ سوال کنگا ایں۔ ڈاکٹر نا، ایشی بگوش کو رمضان شریف چچو عشرہ۔ ہے حبیبا۔ نادلا۔ عشرہ سیاہ۔ سیاہ؟ ہاں۔ عشرہ سیاہ بسی۔ عشرہ اول یک، دوم یک، سیومی۔ انچو نا؟ اول، دوم چہ نام پیس۔ جی ہاں۔ عشرہ۔ اولی عشرہ چی، دومی عشرہ چی، سیومی عشرہ۔ آئی نام تے، شما نام تے کھنے اتری بھی۔ ہاں؟ نا، آئے صاحب، آؤ، اچھا، مغفرت، یک دوزہ چہ خلاصی، یک گناہ معافی، انچی نو۔ گڑا اولی کجام؟ اولی کجام بڑے؟ رضوان، رمضان شریف چچو عشرہ؟ سئے۔ سئے عشرہ۔ اولی کجام؟ اولی کجام مطلب چی؟ سئے عشرہ بوتا نا؟ ہاں۔ اولی عشرہ نام چی؟ نام ہم نہ زاناں، عشرہ نام چی؟ اولی دومی سیمی نہ زانے نا؟ انہ۔ واحد صاحب، اے ناکو رحمتی ہوں۔ ہمیں سوال کہ ما اسلامی سوال مردم جست کتا کہ رمضان شریف مردم خیر جواب نہ زانت کہ بدے، ما مسلمان اسلامی سوال جواب زانی۔ رمضان شریف پہ عشرہ چی چکا؟ عشرہ سئے عشرہ۔ اچھا، عشرہ سیاہ دومی چی کہ تو جنگی ملک ہے، عشرہ عربی لفظ نا، عشرہ لفظی معنی چی؟ عشرہ معنی 10۔ 10، یعنی کہ یک، دو، سے، چار، 10۔ 10۔ سئے عشرہ، اولی 10، دومی 10، سیمی۔ نو اولی کہ ہمیں دہیں روچ آنا رمضان شریف پہ، ایشا چی گوشاں؟ اولی عشرہ نام پر نا؟ رمضان اولی عشرہ گوشاں، رحمت عشرہ۔ رحمت اللہ، اللہ تعالی رحمت۔ رحمت اللہ تعالی نازل۔ نازل۔ دومی۔ دومی مغفرت ہے۔ مغفرت یعنی کہ ما تو مغفرت کا اللہ کرے دعا۔ اللہ تعالی مغفرت کا۔ سیمی میں آخری عشرہ۔ سیمی دوزہ چی نجات ہے۔ یعنی اللہ تعالی کا دعا لوٹی کہ مارا تو دوزہ بچا۔ ہاں، یہ سرا یہ جنت واجب۔ منت وار واجہ، میں سوال جواب ہمیشہ اسلام۔ یہ یکمیں روچا بروتی چارمی عشرہ۔ صحیح میں نہ رو، چار میں نہ رو۔ یکمیں روچا رمضان شریف آکے صحیح۔ 31 ایمان نہیں، بال تو اسلامی نہیں۔ سر، آپ کمنٹس والا وا 31می روچ نا، آپ کم مارا بوشم سیمی یک بارے میں خدا کمنٹس والا ہوں۔